السلام علیکم۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہیوے؟ اڄ دا ولاگ بڑا انٹرسٹنگ تھیوݨ والا ہے۔ اڄ دا ولاگ اچ تہاکوں میں ݙکھیساں بلاک کس طرح تیار کیتے ویندن، مصنع، ٹھیک ہے، کارخانہ چ جتھاں بلاک تیار تھئے ویندن، کیویں کیویں تیار تھیندن۔ چلو ویڈیو اینڈ تک دیکھنا، ٹھیک ہے۔ اس توں بعد اڄ دی کرینے مزیدار ویڈیو سٹارٹ۔ ہاں جی دوستو، اے تساں میرے بیک سائیڈ ݙیہدے پئے وے، ٹھیک ہے، اے ہے مصنع بلاک دا، جیندے وچ بلاک تیار تھئے ویندن، ٹھیک ہے۔ تے اوندے وچ سیمنٹ ہوندی ہے، تساں بیک سائیڈ وچ ݙیکھدے پئے وے۔ اس توں بعد ان تے بلاک تیار تھیندے پئن۔ ہݨ ڄلدے پئے اساں انہائیں، ݙیکھسوں بھئی کیویں کیویں تیار تھیندن، کے کے کجھ تھیندا ہے اوندے وچ، کیویں سیمنٹ ملے مکس کریندن، کتنے بندے کم کریندن، سارا کجھ تہاکوں میں ݙکھیساں۔ اڄ دے ایں چھوٹا جیہا ولاگ ہوسی، اوندے وچ تہاکوں بڑی انٹرسٹنگ چیزاں ݙکھیساں۔ تساں پہلے ݙٹھیے تاں ہوسن، لیکن اے نویں چیز تہاکوں ݙکھیساں، ٹھیک ہے۔ اس توں بعد ݙیکھو، اے ݙیکھو، اے کترمے، ٹھیک ہے، بہترین کترمے دی ول کتنی سرسبز ہے۔ ݙیکھو اے کترمے وچ تھئے پئن، اے ݙے کترمے وسات دے۔ اس توں بعد ہاں جی، اساں داخل تھی ڳئے ہیں مصنع دے اندر، ٹھیک ہے۔ اے کماد ݙیکھو، ماشاءاللہ کتنا پیارا لڳا ہویا ہے، بہترین، خوبصورت۔ اس توں بعد اے ݙیکھو منظر، اے کاریگر جناب ہوݨی ہے نا، ٹھیک ہے۔ اے بلاک تیار تھیندے پئن، تہاکوں میں بلاک تیار کر ݙکھیساں۔ بہترین، اڄ موسم بھی بڑا زبردست ہے، ماشاءاللہ۔ بلاک کوں سٹارٹ کیتا ویندا ہے، بس جیلے آرڈر ملسی وت اوکوں چیک کریسن۔ اے ݙیکھو بلاک تیار تھیندے پئن، ماشاءاللہ کتنی صفائی نال اے بندہ بلاک تیار کریندا پیا مشین دے تھرو۔ اے ݙیکھو، ٹھیک ہے۔ اس توں بعد اتوں او خلطہ آندا ہے، سیمنٹ آندی ہے، مکس تھیندی ہے، اے گݙی آندی پئی ہے۔ اے گݙی جیڑھی ہے، ایندے وچ خلطہ پیسی، اس توں بعد بلاک تیار تھیسن۔ اے ݙکھائے۔ اے ݙیکھے، خلطہ وچ پیندا پیا، اس توں بعد تلے اے گھنو۔ اس توں بعد بلاک تیار تھیندے پئے، ماشاءاللہ۔ ݙیکھ گھنو۔ اڄ موسم بڑا ظلمی ہے، ساݙے کول بارش دا امکان ہے۔ ݙٹھا میں بلاک، او گݙی کھڑی تے بلاک تیار کر کے دوبارہ پہنچیندن۔ اس توں بعد زبردست ویڈیو بݨسی انشاءاللہ۔ اس توں بعد اے کماد ہے پیا۔ آدھے نال بہت زیادہ آئی، سارا ختم تھی ڳئے۔ ہک دوارے کتنا بلاک کر گھندے پئے ہو؟ اے دوستو، ݙیکھو، ایندے چ ویندی ہے رمل، ہر شے ویندی ہے اوندے مشین دے وچ۔ مشین دے تھرو اوندے وچ مکسر تیار تھیندا ہے، ایندے وچ ہوندی ہے سیمنٹ ایندے وچ۔ ٹھیک ہے، اس توں ایندے وچ او پینا رمل، بجری وغیرہ، جیندے تھرو ایندے وچ اس ٹرین دے تھرو اندر ویندی ہے۔ اتھاں ویسی، اتھاں بندہ ٻیٹھا تے مشین چلدی پئی ہے، ݙیکھے، اے ݙیکھو ایویں۔ اے تیار تھیسی، اوندے وچ ویسی۔ اوندے وچ مکس تھیسی، اوندے وچ سیمنٹ ویسی، پاݨی ویسی، ہر شے او بندہ ٻیٹھا جے وچ۔ اس توں بعد تیار تھیسی، تیار کر کے او بندہ ایویں